بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ والشمس وضحاها، و سوگند انت روچئے و آئی روژنائیئے۔ والقمر اذا تلاها، و ماہئے وہدے کہ آئی رندا کئیت۔ والنهار اذا جلاها، و روچئے وہدے کہ آئیا روژنا کنت۔ واللیل اذا یغشاها، و شپئے وہدے کہ آئیا مان پوشیت۔ والسماء وما بناها، و آسمانئے و عجب وڑا آئی جوڑ کنگئے۔ والارض وما طحاها، و زمینئے و آئی ہمراست کنگئے۔ ونفس وما سواها، و نفسئے و آئی ٹہینگئے۔ اللہ جل جلالہ ادا چون چیزے سرا سوگند یاد کنت۔ مروچی اگر مردمے یک رندے، دو رندا، سئے رندا سوگند یاد بکن، ما و شما ضرور آئی ہبرا قبول کنیں۔ گڑا چطور کہ اللہ جل جلالہ بلکیں 10 رندا سوگند یاد کن، ہم یکیں سورہ تہا، سورہ شمس تہا گیش چہ 10 رندا بلکیں اللہ جل جلالہ پہ ماہا و پہ روچا و پہ شپا و پہ آزمانا و پہ زمینا و پہ شمئے جانا کہ اڈ و پیم کہ ٹہینتگی درستاں سوگند یاد کن اللہ، و اللہ سوگند ہچبر نعوذ باللہ، نعوذ باللہ دروگ نبنت۔ بلکیں مروچی مردمے بیت کن کہ دروگ بندیت، زبان تاب بدات، بلے اللہ جل جلالہ ہبر، اللہ کلام راست انت۔ فألهمها فجورها وتقواها۔ نون دوری دات آئی دلا آئی بدراہی و پہریزگاری۔ بزاں اللہ انسانانا بدکاری و نیکوکاری ہر دکانی قوت و طاقت داتگ۔ پدا اللہ انسان گچین داتگ۔ فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر۔ نو ہر کس کہ بلوٹی ایمان بیاریت و ہر کس کہ بلوٹی نمنوک و کافر ببیت و کفر بکنت۔ بزاں پہ دوینا انسان دست و پاد پچ انت۔ قد افلح من زکاها، بے شک پہ مراد بیت ہر کسا کہ یہ پاک کت، بزاں وتی نفسی چہ گناہاں پاک کت، تزکیہ کو، پاکی کت۔ وقد خاب من دساها، و نامراد بیت ہر کسا کہ یہ گوں ہاکا و دنزا ہور کت۔ بزاں آئی اللہ حکمانی نافرمانی کت و وتی زندگی گوں شرک و بدعتان و ناپاکیانی تہا گوازینت۔ چہ دنز و ہاکا مراد ہما شرک و بدعت و گناہ و معصیت انت۔ کذبت ثمود بطغواها، دروگ بند کت ثمود چہ وتی سرکشیا۔ حضرت ثمود آ قوم مردماں، حضرت ثمود قوم مردماں، حضرت ثمود دروگ بند کت، نہ منتش، تکذیبش کت چہ وتی سرکشیا، بطغواها، طغیان و سرکشیا چہ وتیگا۔ اذ انبعث اشقاها، وہدی کہ جہ جت آئی شومیا۔ اذ انبعث اشقاها، وہدی کہ جہ جت آئی شومیا۔ فقال لهم رسول الله ناقة الله وسقياها، گڑا گوں آیاں گوشت اللہ نفر و قاصدا کہ اللہ ہشتری و آئی آپ باری حیالداریا بکنیت۔ فكذبوه فعقروها فدمدم عليهم۔ کہ ادا چہ یہ ہشترا حضرت صالح علیہ الصلوۃ والسلام ہشتر مرادیں کہ انچو کہ آیاں ڈگے کہ یک ہشتری چہ کوہا، چہ ڈوکا و سنگا یک ہشتری تو در بگیج۔ ادا ہمی ہشتر باروا، فقال لهم رسول الله ناقة الله وسقياها، گڑا گوں آیاں گوشت اللہ نفر و قاصد و پیغمبرا کہ اللہ یہ ہشتری و آئی آپ باری حیالا بدارت و حیالداری بکنت۔ فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها۔ گڑا آئیش دروگ بند کت، پدا ہشترش گڈت۔ نو تباہی آیانی سرا دور دات آیانی پروردگارا، گڑا برابری کت۔ ولا يخاف عقباها۔ و نہ ترستی چہ آئی پد آسرا۔ بزاں اللہ ءَ یہ ترس نیست کہ آئی سزا داتگ انت۔ نوں دگرے آیانی بیرا چہ اللہ ءَ گپت نہ کنت۔ اللہ ہما ذاتیں کہ کس چہ آئی جز گپت نہ کنت و ہچ کس آئی قدرت و طاقت دیما، اللہ قدرت و طاقت دیما ہچ کس ہم اوشتات نہ کنت۔ پہک نزور انت، اللہ وت زوراک انت۔ بسم الله الرحمن الرحيم۔ والليل إذا يغشى۔ سوگند انت شپئے وہدے کہ مان پوشیت۔ والنهار إذا تجلى۔ روچئے وہدے کہ روژنا بیت۔ وما خلق الذكر والأنثى۔ و ہرچی کہ آئی جوڑ کتگ نر و مادگ۔ إن سعيكم لشتى۔ بے شک شمئے کوشش جتا جتائین انت۔ بزاں لہتی زندگی نیکیانی تہا گوزاں و لہتی بدیانی تہا۔ شمئے کوشش جتا جتائین انت۔ فأما من أعطى واتقى۔ نو ہر کسا کہ دات و ترست، وصدق بالحسنى، و باوری داشت شریں ہبر، فسنيسره لليسرى، نو ما پہ آئی آسان کنیں آسانینا۔ وأما من بخل واستغنى، نو ہر کس کہ کنجوسکی کت، کنجوسک بیت و بے پرواہ و مترس بیت، بے نیاز بیت، وكذب بالحسنى، و دروگ بندی کت شریں ہبر، جوانیں ہبر، اللہ آیاتش دروگ بند کتنت، گڑا فسنيسره للعسرى، نو ما پہ آئی آسان کنیں گرانینا۔ وما يغني عنه ماله إذا تردى۔ آیا بے پرواہ نہ کت، آیا بے پرواہ نہ کنت آئی مال وہدے کہ آ کپی دوزہا۔ آئی مال بزاں آیا چہ دوزہا ہچبر رکینت نہ کنت۔ إن علينا للهدى، بے شک مئے سرا ایں رہشونی کنگ۔ بزاں نیکیں راہ پیش دارگ مئے کار انت، زیرگ و نزیرگ مردمانی کار انت۔ یہ کہ چہ راہی گچین بکنن، نیکیں راہا یا بدیں راہا۔ وإن لنا للآخرة والأولى، بے شک مئیگ انت آخرت و دنیا۔ بزاں دوئیں جہانان ایوکا منی اللہ حکم کار کنت و بس، منا وتیگ انت، ہچ کس حکم کت نہ کنت۔ فأنذرتكم نارا تلظى۔ نو من شمارا ترسینت چہ ہنچیں آسیا کہ آ برمشیت۔ لا یصلاها الا الاشقی، مان نبی آئی تہا بید شوما۔ ہما کہ شقی و بدبختی آ دوزخ ترا مان بیت، دگہ نگبہت ہچبر دوزخا نروت۔ الذی کذب و تولی، ہما کہ دروگ بندی کت و دیمی تاب دات، نہ منتنتی اللہ آیات، تکبری کت۔ آخرت سہتیں روچی بی حیال کت۔ وسیجنبها الاتقی، الما چہ آئی دیر دارگ بنت پہریزگار، بزاں چہ دوزخا دیر دارگ بنت پہریزگار، متقی۔ وسیجنبها الاتقی الذی یؤتی مالہ یتزکی، ہما کہ وتی مالا دنت و وتا پاک کنت، تزکیہ کنت، مراد صدقہ دئیگ انت۔ وما لأحد عنده من نعمة تجزی۔ و نیست آئی سرا ہچ کسی احسان کہ آئی بدلا بدنت۔ الا ابتغاء وجه ربه الاعلی، بید شوہاز کنگا وتی پروردگار رضائے کہ چہ ہر کسا مستر انت۔ ربه الاعلی، چہ ہر کسا برزتر و مستر انت، اعلاتر انت۔ ولسوف یرضی، و زیت آ وش بیت۔ بسم الله الرحمن الرحیم۔ والضحی، سوگند انت چاشت وہدے۔ واللیل اذا سجی، و شپئے وہدے کہ آئی تہاری مانشانیت۔ ما ودعک ربک وما قلی، یلہ نکن ترا تئی پروردگار، یلہ نکت ترا تئی پروردگارا۔ او نہ آ چہ تو نوش انت۔ وللآخرة خیر لک من الأولی، و الما آخرت پہ تو شرتریں چہ دنیایا۔ وللآخرة خیر لک من الأولی، و الما آخرت پہ تو شرتر و جوانتریں چہ دنیایا۔ ولسوف یعطیک ربک فترضی، و زیت ترا دنت تئی پروردگار، گڑا تو وش بئے۔ بزاں کافرانی سرا کامیابی و حوض کوثر و شفاعت کبری محشر میدانا، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، ترا و تئی امتا زیت رب تئی ترا دنت، تئی امتا دنت، گڑا تو وش بئے۔ ادا امت ہم مرادیں۔ ہر چیزی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مرادیں، ہر نعمتی امت ہم مرادیں پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ ولسوف یعطیک ربک فترضی، و زیت ترا دنت تئی پروردگار، گڑا تو وش بئے۔ الم یجدک یتیما فآوی، آیا ندیتی ترا پہ چورئی گڑا تری جاگہ دات؟ ووجدک ضالا فہدی، و دیتی ترا پہ گاریا، گڑا آئی تئی رہشونی کت۔ بزاں چہ پیغمبر بیگا پیش چہ دینا بے خبر بیتگئے۔ اللہ ترا نبی جوڑ کت و دین بابتی ترا آگاہی و سرپدی دات۔ ووجدک عائلا فاغنی، و دیتی ترا تنگ دستی ء، و دیتی ترا تنگ دستی، ووجدک عائلا فاغنی، و دیتی ترا تنگ دستی گڑا سیری کت۔ بزاں اللہ ترا کافرانی سرا کامیابی دات کہ بازیں غنیمتی چہ کافراں تئی دستا کپت و تو چہ اللہ مہربانیا آباد بیتئے۔ فاما الیتیم فلا تقہر، نوں چوریانی سرا زہر مگر۔ واما السائل فلا تنہر، و لوٹوکا ہکل مدئے۔ سوال کنوکا، و اما السائل فلا تنهر، مراد سوال کنوک و لوٹوک و مستحق انت، حاجتمند انت کہ چیزی چہ تو لوٹنت، آیان ہکل مدے، آیانی سرا زہر مگر۔ و اما بنعمت ربک فحدث، نو بلے وتی پروردگار نعمتا بیان بکن۔ و اما بنعمت ربک فحدث، نو بلے وتی پروردگار نعمتا بیان بکن۔ بلے عزیزان من، اے سئیں سورہ کہ وانگ بیتنت، سورہ مبارکہ ضحی 93می سورہ ایں و سورہ مبارکہ لیل 92می سورہ ایں کلام اللہ مجیدا، و سورہ مبارکہ شمس، سورہ شمس 91می سورہ ایں۔ اے سئیں سورہانی تہا اللہ جل جلالہ سوگند یاد کتہ۔ سورہ شمس، والشمس وضحاها، سورہ لیلا، واللیل اذا یغشی، سورہ ضحاها ہم اللہ سوگند یاد کتہ، والضحی واللیل اذا سجی۔ مروچی اگر انسانی سوگند یاد بکن، ما آئی ہبرا باور کنیں، یقین کنیں۔ گڑا چطور اللہ سوگند یاد کن؟ نہ یک جاہے، بلکہ چند جاہا، 10 جاہا گیشتر۔ چطور گڑا رب ہبرا ما یقین مکنیں، باور مکنیں کہ آخرت روچ ہستیں، عذاب اللہ ہستیں پہ نمنوکاں و اللہ بہشت نعمت ہستیں پہ منوکان و ایمانداران۔ گڑا ضرور کہ ما کہ یقین بکنیں اللہ ہبرانی سرا، اللہ کلام آیاتانی سرا۔ اللہ جل جلالہ مارا و شمارا کلام اللہ مجید وانگ و عمل کنگ توفیق نصیب بکن درستی مسلمانان۔ و اللہ جل جلالہ مارا و شمارا پیغمبر علیہ الصلوۃ والسلام شفاعت، قرآن شفاعت قیامت روچا، آخرت سختیں روچا نصیب و قسمت بکن انشاءاللہ۔ وللآخرة خیر لک من الأولی۔ و الما آخرت پہ تو شرتر و جوانتریں چہ دنیایا۔ مروچی ما دنیای رندا کپتگیں، مروچی ما دنیایا طلب کنیں، کوشش کنیں گیشتر پہ دنیایا، وتی آخرتیں ویل داتہ۔ دنیا ہم بے کوشش نبی، بلے گیشتر مردم وتی کوششا پہ آخرتا بکن۔ و شیا بزان کہ الما منا دنیا مرگ کنگی گیں، مروچی گیں بانداتیں دنیا منا الگی گیں، مئے مانگی جاگہ آخرتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔